km à l'ouest d'Alger et à 95 km au nord-est de Chlef. Beni Hawa, une région fidèle aux coutumes ancestrales, les habitants de cette région célèbrent dans une ambiance de grande fête populaire l'avènement du nouvel an amazigh Yenneir. Ces festivités sont marquées par un ensemble d'expositions portant sur les spécificités culturelles amazighes de Beni Hawa, mais aussi sur les traditions culinaires où les visiteurs furent conviés à goûter aux plats traditionnels typiques de cette région. الحجر نتاع الكانون ما من الحفره تاع الكانون هذه خاطر يديروها بالاناء تاع الطين يغرسوه داخل التراب وكي يجي راس السنه ينحيو ذاك الاناء القديم يبدلوه بالجديد يحوسوا احنا الله الحجر هذوك يسموا القراسنينيان السقبيليث الور يبدلوهم ومن بعد يتليوا الحيطان وينقيوا الساحه ويديروا والرجال يديروا الوزيعه. Ici, dans ces régions montagneuses, Beni Hawa, Demous, Gouraya et Beni Milek fêtent Yenneir, pratiquement de la même façon, du 11 janvier au 13. Les rituels et les plats locaux ne divergent pas. Le mets des ikwirin, des boulettes à base de semoule et d'herbes, est incontournable. بلدية بني حواء نديروا رفيس نديروا البغرير نديروا سفنج والطمينة والأطباق اللي نديروهم في الناير نتعشوا بهم في الليل نديروا الخبز تاع الطعام تاع البلوط نديروا خبز تاع البلوط نديروا تشيتشا بزيت الزيتون نديروا طعام بالزبيب تاعنا هذا تاع بلادنا تاع جدودنا ونديروا المعارك ونديروا الكويرات بالبيصار ونديروا الخبيز. هذه الأطباق الموجودة هنا كاع نديروهم عندنا في السهرات والسهرات تاعنا تاع بلادنا تاع بني حواء ونديروا في يناير. نديروا نهار يناير نديروا طعام نديروا الدجاج نعم الدجاج تاع العرب نفتحوا الدجاجه نديروا فيها طمينه رونا بالحسل وراس الحانوت والزبده نعمروها خضراء ونخيطوها ونعاودوا نديروها في المرقه الطيب فوروا طعام نحطوا كل واحد الدجاجه تاعو نديروا دقادق نديروا كرموس تمر الحلوى الجوز جوزه لوز كاوكاو نحطوا جفنه كبيره هكا قزعه ونديروا الطفل اللي يكمل عام نفرغوا عليه هذوك الصوالح هكا. Ami Moussa et sa troupe folklorique n'ont pas raté cette occasion. Vêtus d'habits traditionnels aux couleurs différentes, ont présenté de jolis tableaux sur un fond de sang et de salve de baroud. Voilà une très belle ambiance donc célébrée dans la région de Beni Hawa, un reportage signé par Faria El Hamdi sur la célébration donc de Yenneir. Je le rappelle, nous sommes en 1965 et nous célébrons donc cette nouvelle année donc de Yenneir. Allez, tout de suite on va en parler. Ça sent très bon, ça sent l'rfaf, واش كاين تاني البغرير, واش كاين تاني Bon. Couscous, c'est ça? Je Non, c'est pas Bradj, voilà, le bradj. bradj كاين بركوكس بالعسمان.
هذا يعيطوا له الشباط. معارك. هذا الشباط، هذا الشباط. وكاين جوايه يعيطوا له معارك. D'accord. Voilà, on a juste dit un petit peu ce qu'on a sur la table parce que ça sent très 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 bon. Il a tout préparé rien que pour nous. Il s'agit de Houssine Meshrouh, pardon. Vous êtes cuisinier. والفناك تجي à chaque fois que كاين يناير ولا هكذا une fête traditionnelle تجي وتتهلا فينا تجيبنا اون تابل بيان غارني بور بونجور دالجيري. سي لا جورني تما يناير لازم. هذه سي الجيريان تما جزائريه اون بلوس امازيغيه وماشي غير في الجزائر تما الجزائر وخارج الجزائر بارتو. سورتو سي كاع لي فامي تما عرب قبائل كاع يديروا هذه الصحراء الشاويه كاع يحتفلوا بهذا النهار. يناير سي من بكري يديروا هذو الحوايج وهذو تاع زمان. توجور في الموسم كي المولد كي اول محرم نعاودوا نطيبوهم. نو ميم سورتو لا جورني تاع يناير سا شونج توجور. العشاء تاع يناير وحده وبزاف يكثروا. ميم اللي عنده حاجه قليله يديرها واللي عنده حاجه كبيره يديرها توجور للعام الجديد. باسكو العام الجديد لازم يكون دائما يخدموا عليه بحاجه جديده تسمى باش يكون العام خير. وتوجور في يناير يديروا حاجه اللي تزيد باسكو العام باش يجيب الخير تاعو. داكور. لازم كيما هنايا كاين بزاف حوايج. اسنا نقطعك دقيقه برك. اون فا بريزونتي لانفيتي باسكو عندنا ان انفيتي واحد اخر بعد نعاود نولي عندك. Alors avec nous aussi Cherif Hamdan qui est donc auteur, compositeur, interprète qui lui réside ici en Algérie mais aussi au Liban et qui est venu pour nous présenter son nouveau clip mais aussi son dernier album qui est en chantier, qui va bientôt sortir. On va en parler dans un tout petit moment. Bonjour. Bonjour madame, en cette occasion de Yenayer, je présente mes meilleurs vœux à tout le peuple amazigh du monde et nos amis aussi, la famille, etc. Voilà. Très bien, je vais revenir à vous dans un tout petit moment pour parler donc de vous, de votre parcours, du clip qu'on va voir dans un tout petit moment. Mais avant, on va détailler un petit peu où je suis sur la table. Donc, clip les filles Yenayer, لازم حاجه دائما كبيره باش تجيب الخير سي سا. سي سور نو باطون الحاجه اللي دوبلي باغ اكزومبل كيما هنايا باغ اكزومبل بركوكس. هذا بركوكس باسكو يزيد في الميزان. توجور ديري حاجه قليله تزيد كيما هذاك المني هذا العجين اون جينيرال هو اللي يزيد. العجين بزاف لي بات هما اللي يديروا اون جينيرال يديروا لي بات ويديروا حاجه تاع الشياط باغ اكزومبل حاجه اللي فيها شياط هكذا اللي تكون في الدار. بون كاين تاع بلاد برا هادو يديروا حاجه بون يعني ميم على لي زانسكت هذوك اللي يكونوا في الدار يروحوا كاع تسمى عاود عام جديد يعاود يدخل تيبوا عليهم. ما كاش ما يستعملوش لي برودوي هادو صوالح صافي الشياط. والعام هذاك ديار كاع يديروا هذا لو تريك كاع يشيطوا الدار يديروا حاجه تاع تطيب في الزيت باغ اكزومبل ويديروا حاجه تاع العجين و ميم طون بزاف يديروا كيما البركوكس كيما الشرشم هذاك. هذا واش لي ليغيم ساك هذوك هذوك سي دي بلي افيك هذا اسمه الباشيش هذوك. وكاين تما الفول هذاك هذو الحوايج باسكو علاه اون جينيرال يستعملوهم بزاف هذو في البلاد برا يستعمل. هذا رفيس هذا بليدات هذا بالتمر. هذا بالتمر نو تريدا نو ماشي تريدا تاع الشرق يديروها في الشرق. مي تريدا يديروها في الشرق يديروها في يناير باسكو هما بون جهه تاعهم يديروا مي يناير سي الجزائر كامله يحتفلوا به تما يناير. خدي عطيني تشوف هذاك الطبسي برك اللي قلت لك انايا المعارك. وين هذا انت قلت لي ماشي معارك. هذا يعيطوا له الشباط. هذا شباط سي هذا تقدري تقولي دوبلي تريبل تسمى يديروا الوحده يديروها على جوج خطرات على 3 خطرات. وهذا راهم تشوفي هذوك نسميوه الشباط. شباط قبايل يعيطوا له الشباط باسكو الشباط يكون دوبلي توجور يكونوا زياده تما ما يديروش غير فاي وحده. كاينين مسمن يديروا رقيق شويه ماشي. وهذاك اللي تما تشوف هذاك شو حبه هذاك حبابك وحده تشوف هذيك ورقه هذيك وحده هذا يديروا به الفتات. هذا على بالي هذه يديروا به شخشوخه. يديروا به شخشوخه يديروا به بصح هذه معارك. هذا شباط وكاين جوايه يعيطوا له معارك. مسمن اسمحي لي كاين هذا معارك وكاين قلت لك بون شوفي كاين يعيطوا له الشباط كاين يعيطوا له معارك كاين يعيطوا له واسمه مسمن هكذا. بصح كاين حتى اللي يقليوه في المقله هكذا يقليوه مي هذا ماشي مقلي. هذا وشنو هذا طايب في الطاجين. لا ماشي مقلي. كاين اللي يديروا في الطاجين كاين يقليوه من كيما الغرب هنا يقليوه وي سي مي بصح حنا جواه هنا يديروا كاع لا ريشيز تاع لا كولتور اكزاكتومون. هي سو بون لو كان جبت كاع واش يديروا في يناير بون واحد 5 هكذا ولا 6 وما نعرف باسكو كاين بزاف حوايج. معليش اون فاي سي ديتاي لو ماكسيموم. هذاك وشنو؟ هذا هنايا هذه يعيطوا لها مخلعه. هذه يعيطوا لها تمخلعات بالقبيليه. بون هذه تمخلعات هذه لا بيتزا الجيريان بون يديروها بالخليع باسكو وقت العيد
كيخلعوا اللحم هذاك بكري كانوا يخلعوا ما كاش بون وين يديروا الاخر من الخليع هذاك سي ماشي حاجه اللي معفنه ولا واش كاين ماشي معفن على ولا سي بيان خلاع الخليع هذا يديروا فيه ماشي شحمه اللحم هذاك مخلع اللحم مخلع بون يكون رقيق هكذاك يتخلع ابري بعد يطيبوه بيان ويوجدوه على لافونس كيف من الماء من الملح هذاك بعد يديروه هنايا فاكسي في بين خبزه وخبزه يديروه في الوسط. Très bien. Bon, نديروا une pause. Oui, bien sûr. نروحوا donc à la musique. Après on revient à vous parce qu'on a déjà détaillé presque toute la table. Il nous reste encore un. Bon, هذاك البغرير, les dragées. On va revenir dans هادو ما كاع انت اللي طيبتهم. Oui. الله يبارك. يبارك لك. Donc spécialiste traditionnel. Bon, tout, ماشي traditionnel, oui. D'accord, on va revenir à tout cela dans un tout petit moment. Vous avez vu, la table est très garnie. Là, on va faire une petite pause de musique avec Cherif donc Hamdan. Donc, je le rappelle, auteur, compositeur et interprète. Alors, Cherif Hamdan, on n'a pas beaucoup entendu parler de ce nom. Voilà, Cherif Hamdan, né à Alger, hein, à Al-Madania. Je reviens après 21 ans de repli. Mon premier album date quand même de 21 ans, wow. 94, avec un bande de copains, un groupe qui s'appelait Arzazan. Je reviens en solo. Je me suis fait entourer de professionnels. Alhamdoulilah, vous allez voir dans un moment le clip. Justement, je remercie le monsieur. Je viens d'apprendre des choses extraordinaires. Merci bien. Dans la chanson, j'ai parlé de Bghrir, j'ai parlé de tas de choses. Ben, j'ai appris beaucoup de choses. Yennayer est fêté sur la bande nord-africaine de Siwa jusqu'à l'Atlas Rifa et au sud de Niger, Mali jusqu'au Burkina. Ouais. J'ai vu par exemple les Touaregs de Burkina qui faisaient des mimiques avec des dents, etc. C'est extraordinaire, donc ça prouve qu'on est ancré dans l'histoire. Moi, le fait que je suis aussi résident au Liban, c'est-à-dire j'ai eu assez de recul pour voir notre culture, c'est magnifique, c'est extraordinaire. D'accord. Bon, j'ai trop parlé, je pense. Non, c'est pas ça, vous avez trop parlé. Oui, bah, c'est bien, vous êtes en train de nous parler de Yennayer. Pourquoi vous résidez au Liban? C'est un choix? Non, parce que ma femme est libanaise, donc un pied ici, un pied là-bas. Et vous, quand vous êtes parti au Liban, vous ne vous êtes pas spécialisé dans la chanson orientale? Non, non, au contraire, chez eux, ils se sont emprisonnés dans un stéréotype de musique, percussion, la danse, etc., de musique oui. industrielle. Même pas Debka, c'est traditionnel. C'est-à-dire l'écho que l'album, que ma chanson a, يعني بكل تواضع كما يقولوا يعني قبلوها مليح تماك في لبنان. Très bien. Bah, votre chanson, c'est quel style? Vous allez voir, c'est le style, c'est l'expression. Cette chanson, c'est l'expression kabyle. C'est de la musique moderne. Moderne. La musique moderne, voilà. Eh ben, on va voir. Depuis tout à l'heure, vous me dites, vous allez voir. On va voir. Eh ben, on va voir tout de suite votre clip. La chanson s'appelle comment? Yennayer. Yennayer, tout simplement. Bien sûr. Super. Eh ben, ça tombe très bien puisque nous célébrons aujourd'hui Yennayer avec ce nouveau clip donc de Cherif Hamdan. C'est la première fois qu'il va passer sur Canal Algérie. Non, la deuxième. La deuxième? Ah oui, vous êtes passé hier avec notre collègue. Exactement. D'accord. De Touachecht Bladi. Allez, tout de suite, on va regarder donc pour la deuxième fois dans Bonjour d'Algérie votre clip. اللي تزور سوق قلت الزيد غابت مزاين أثغم مغرم صغر فلتهر الدولة تغريبين لو أنا ذيف والمل شيش ولد مسي الدوكال تمرت بوباك شوالا تجرت صرفة ذاكال كنا تسلغتي دخولين ديز اللي تزور سوق قلت الزيد غابت مزاين أثغم مغرم صغر فلتهر الدولة تغريبين لو أنا ذيف المل شيش ولد مسي الدوكال تمرت بوباك شوالا تجرت صرفة ذاكال كنا تسلغتي دخولين أما الشاهو ظلم شاهو نظم ربس يسلو بس يضغم سارو أما الشاهو ظلم شاهو نظم ربس يسلو بس يضغم سارو
غريب غير تجمد يغدل وضوي عدام صورة تنور متشمت ودمي زمل والمدن الشام نالني مغار مبدل تقرا خمسة لوقات نودان دا سارد ذبزر تساقي تافلك باني وشاش من تلزا غريب غير تجمد يغدل وضوي عدام صورة تنور متشمت ودمي زمل والمدن الشام نالني مغار مبدل تقرا خمسة لوقات نودان دا سارد ذبزر تساقي تافلك باني وشاش من تلزا مشاهو ولا مشاهو رغم ربس يسالو بس يضرب نسالو مشاهو ولا مشاهو رغم ربس يسالو بس يضرب نسالو الجامعة رقندس تنقي ظاهري يراتي سيادي مرقالي وذالي الفندي سكورين خصم اللوري غري غرا يفهم المعاني سفراو القضاء سبوا غروا دقي ما غيدار السام سقيل دادر وغروا داق شيشير ولسي الجامعة رقندس تنقي ظاهري يراتي سيادي مرقالي وذالي الفندي سكورين خصم اللوري غري ورعم السيران وشبيح الأمة سيدنا محمد طه ربي السكرية لا السيستوني ذات زداد مشاهو ضل مشاهو رغم ربات يسالو مصير فانسالو مشاهو ضل مشاهو رغم ربات يسالو مصير فانسالو تدريدي سمغيري عدادك سلباطن إذا تسكب لا سلوني تسوس الطاق تصبر تسخيط وسلنا لا سورة بشر يفكروا بالعالمين دوني بالأماني ودن يفكا يرضي جلودا تدري نسد مسلمة من بستان وكل وامن سيسي دلسي سبيس شلقة على قلب كليب ويشبح يرسي قولي سجدي قولي مسل غير الطريقة بالعداني يا لقلي قبلاش فيها نباش الكسران راسي مرجال الصحراء مساكن اللي بيادون السدران وسلات وما قدراني فوراس قبالا ولكينا سمنا ما نفهم وجار الدعني يا القرون يقداش اللي قداش الكزران وخفال وغار راسي مرجال الصحراء مساكن اللي بيادون السدران وسلات وما قدراني فوراس قبالا ولكينا سمنا نفهم وجار الدعني يا القرون يقداش اللي قداش الكزران وخفال وغار راسي مرجال الصحراء Bah, dis donc, vous aviez raison de nous dire finalement, vous allez voir, une très très belle chanson, un très beau clip aussi, spécialement, ce qui m'a beaucoup plus plu dans ce clip, c'est la musique, surtout, dans votre chanson. Et le texte. C'est la mélodie, le texte, et ce qu'il faut signaler, vous l'aurez certainement remarqué, c'est bien sûr la traduction. Exactement. Vous avez insisté à ce qu'il y ait une traduction, parce que moi-même, je dis toujours, je ne comprends pas le kabyle, j'aimerais bien comprendre de quoi parle cette chanson, et vous avez pris cette initiative, c'est très bien. Bien sûr. Normalement, en principe, on est des Nord-Africains, on devrait tous connaître le berbère. Mais puisqu'on est né, on trouve cette situation comme ça. Donc, en tant qu'artiste, écrivain, intellectuel, entre parenthèses, et élite, si le mot est
Et bon, il est pesant, mais on doit penser, réfléchir pour proposer des solutions. Ouais. Donc le fait que je réside au Liban, donc les amis, la famille, etc., ils ont aimé la musique, ils ont aimé ce que je fais, mais toujours, Chérif, qu'est-ce que vous chantez? Qu'est-ce que tu chantes? Eh bien, j'ai réfléchi, bon, je me suis dit, voilà, je vais m'y mettre pour traduire. Vous avez dit que c'est en plusieurs langues. En arabe, en français et en anglais. La traduction, la version arabe, c'est ma femme qui a réalisé, je lui passe un bonjour. Et la version française, c'est monsieur Qassi Mouhanda Mzian, qui est doublement écrivain, Allah Ibarak. Et la traduction en langue anglaise, elle est en chantier maintenant. D'accord. C'est-à-dire, je pense que le texte est très bien travaillé et il mérite cette traduction. Qui a dit il est D'accord. Alors le réalisateur, Monsieur Haddadi, dit Monsieur. Oh là là, je sais pas pourquoi j'ai dit Monsieur. Oui, Monsieur Mohamed Haddadi a dit que votre texte est bien travaillé parce que lui il comprend kabyle. Donc vraiment, bravo. Bravo pour ce clip qu'on va essayer de passer. Je pense qu'au niveau de la programmation, ils vont certainement le passer tout au long de la journée aujourd'hui, puisque nous célébrons Yennayer et que votre chanson parle de Yennayer. Je reviens à vous rapidement parce qu'il ne nous reste plus beaucoup de temps. Donc, اللي كنت نشوفها أنا enfin اللي راني نشوفها بلي دراجي سيسي لا كاميرا وومن قالت لنا بلي طمينا ماشي طمينا هذيك الشخشوخه هذيك نديروها بالحليب. واش جاب طمينا الشخشوخه؟ الشخشوخه اللي بون الفتات اللي شتي سيد من قبيله دو هذاك يوسو يفتوه بيان ومن بعد يديروه مع التمر. مع التمر شغل يديروه خفيف ليجي يخلطوه معاه وما يسقوا بالحليب. هذا يتسقى. حنا جهتنا ما نديروش حتى الشخشوخه بالمرقه. حنا جهتنا نديروا تحبوت المرقه. الحليب هذاك يسقوا به بيان سير هذاك نسقوا به الشخشوخه هذه نديروها بالحليب. حنا ما نديروش هذه بلا صوص. نديروا تحبوت المرقه هذيك صحه بلا صوص. مي ابارامون الدجاج ما نديروش ابار الكسكس نديروا لا صوص تاعو بيان سير. مي الشخشوخه هذه نديروها منا في الجنوب بون الصحراء بالبسكره وبسعاده هذو اللي يديروا يسقوا بلا صوص. D'accord, très bien. Là, il y a une très belle ambiance dans le plateau. Magnifique. C'est bien. C'est magnifique. هذاك الرفيس هذاك سي بون سي ناسيونال. بون هنا كاينين حوايج مخصصين الولايه تاعنا. بون حنا مع جورجيرا بيناتنا جبل هذاك تاع جورجيرا. حنا بويره. الله يبارك. بويره بون بويره من بعد جبل جورجيرا من بعد تيجي وزو. من بدايه عندنا 7 ولايات. عشان دو حزام. انا هذا رفيس هذا سي ناسيونال. هذا درتو اون فورم دو حنا بون دوكا نفيزيتيو كاع الحاجه ما تبقاش توجور هي باسكو زمان بعدك ما عندهمش لي موان ما كانوش يشبحوا الحاجه. مي دوكا حنا عندنا طوابع عندنا صوالح حاجه نحبوا نخدموا بهم. دونك سي بون توجور الحاجه حنا كيفاش هذا كون حبينا يجي يروح بعيد لي بلاص تراديسيونال تاعنا ما يقعدوش غير هنايا بيناتنا ونديرهم غير في المناسبات. حبينا يكونوا نديروهم مشاكل. هذا مسيتش فنجادات هذه تحبوت تملادين هذه اللي يديروها بالبيض وسميد وتطلع هكذا تطلع بزاف. هذا اللي يديروه في لي نيسونس باغ اكزومبل. في لي نيسونس يديروها وفي حنا وفي السفنج هذيك تنتكل بالعسل هذيك تما تحبي تغمسي. دونك سفنج ماشي سفنج هاوليك سفنج. السفنج سي الخفاف اللي يديروا نو سمحوا لي دقيقه باردون. وي انا نهضر على السفنج اللي انت راك تهضر عليه. سفنج بون كل واحد كيفاش يقول. حنايا لا ريجيون تاعنا نقولوا له السفنج. هذا هو السفنج اللي يجيب العسل. كاين سفنج هذا كاين سفنج ويقولوا له جهه يقولوا له غريفين كاين جهه يقولوا له الخفاف. مي هذا يعيطوا له تحبوا التملالين يعيطوا له مشوشه. داكور هكذا صافي مشوشه يعيطوا له كي يكون مزود يعيطوا له. مي ابارامون في لي جوغ اخرين يعيطوا له تحبوا التملالين نورمال باسكو يقدروا يكون بزاف نديروه في ايامات كيما هادو باسكو حاجه اللي تزيد. حنا في يناير حاجه اللي تزيد توجور باسكو العام يزيد يكون فيه الخير زياده. لو بوبل نور افريكان توجور يخدموا هذاك الشيء بيان سور. يخدموا دائما العام الجديد دو بريير دو بريير فوالا بور اكويير. وهذا هنايا هذا البركوكس بالعصبان. العصبان هذا كاين جهه يديروه اونصوص برك كاين جهه منها جهه بومرداس وجهه حتى الفلس وبزاف يدلس بزاف يديروه هذا تاع العصبان. حنا جهتنا حنا كلمو عندنا بزاف لي طراديسيون بويره ولاش كاين عندنا جايبين شويه من مديه شويه من مسيله شويه من البرج شويه من بجايه من تيزي وزو مع دوكا جوست مع دوكا 8 ولايات مع انا اون سونتر صافي très bien. Donc جبت لنا un avant-goût c'est très bon. حبيت vraiment j'ai quelque chose من بعد pas de souci. Faites comme chez vous. Alors je reviens encore une fois à vous. L'album
L'album se prépare. L'album, bon, il est à 80% de sa réalisation. Comme je l'ai signalé tout à l'heure, je me suis fait entourer de professionnels, parce qu'ils le méritent bien. Monsieur Najib Gamora, monsieur qu'on a vu dans le clip. Amin Hamrouch, monsieur Yuri Falorni qui est italien, monsieur Belassel Saïd, et les traducteurs aussi, hein, ils ont mis la main à la pâte, monsieur Kassim Ouandamzian. L'album sortira quand? Inch'Allah, c'est le mois de mars, 2015. Inch'Allah. Donc il ne reste pas beaucoup. Les textes sont écrits, les chansons sont enregistrées. Bien sûr. Bon. Il reste juste la voix et j'ai eu une dysphonie. Voilà, je suis convalescent maintenant. Je me repose un petit peu pour attaquer la phase finale. Il faut prendre du miel. Oui. faut prendre du sponge. الميال l'huile d'olive ثاني باسكو وقتها دوكا بداو ينحيو دوكا ولو كان مازال ما صبتش كان صبت بون لي شامبينيون هذوك تاع سوفاج بون يعيطوا لهم ايفرتشا يعيطوا لهم تيروغليف ايفرتشا جهتنا يعيطوا لهم ايفرتشا هادو ثاني يطيبوهم في يناير كاين ما يسمووش هذوك تيروغلا وي تيروغلا يقول لهم ايفرتشا جهتنا باسكو ميم عندنا تما عندنا في بويره بون عندنا جهه لاروب كابيل سبيسيال جهتنا ما عندناش ماشي منا ولا منا بون كيما تيجي وزو معروفه باللاروب كابيل تاعها بجايه كيف بويره ثاني كيف ديجا ميم اتونسيون لاروب كابيل تاع تيجي وزو سي كونتيستي دير وقتاش جات تبع لاباريسيون تاع سانجار زاني 40 وباش لاروب كابيل يشوفوها اليوم لاروب كابيل قديمه كيما تاع الاوراس كيما تاع في كيما تاع الاوراس براسكو تاعنا تشابهوا سورتو في لاكولار باسكو حنايا اللون تاعها سي نوار يديروها تما جهتنا. انا كيف تكون تهضروا بيناتكم j'en ai profité اني ناكل franchement j'ai appris beaucoup de choses مع le monsieur الله يبارك الصحه بارك الله فيك هو يفهمك je l'ai invité à manger il veut pas il m'a dit tout à l'heure donc voilà moi je goûte بعد ناكلوا كلشي le cuisinier m'a demandé de goûter donc je goûte انا درت السفنج واش رايك تري بون انتي تقولي سفنج انا هذاك واش قلت لك ندخل مجوجه نمشي معك حنا عندنا انا ملي كنت صغيره نعاود نعيط لهم السفنج ملي كنت صغيره ماما تقول لي هذا سفنج دونك كل واحد لا ريجيون باسكو لا ريجيون دو اجي نتوما اجي هنا لا ماشي الجي باسكو سي لا الجي باسكو الجي نصهم تقدري تقولي بالك 70% ولا بالك كاع من بون باسكو تيجي وزوت سي بهم بويرات سي بهم من الصحراء في الغرب يقولوا له السفنج فوالا في الغرب يقولوا له السفنج ديجا واسمو البارح بون كنت بون كان عندنا لو مينيستر بويرا كوم جا الوالي باسكو والي عندنا والي من الغرب كي شاف هذاك لو بلا تاع لي واسمو البلي هذاك والاخر دونك عجبو قال لي حنا في وهر قال لي في يناير نديروا هذا قلت له بيان المعلومه انا تاعي عجبني وي سا سي بارتو شي واحد كيفاش يقول له جي ان امي اثيوبيان واش يقول لي هو في لو نور ويست اي بان في لا بيريود هذه يديروا ميم سي اكسترا فرانشمون بكل صراحه Il y a des plats qui se ressemblent, il y a des plats qui sont je trouve ça c'est bon le mois passé ثاني كنت في تلمسان رحت تما ريحت اون سيمين في تلمسان تلاقيت مع دي جون تما كنت في البالي هذاك تاعهم كي تاعهم بون جايب دي فامي هكذاك قاعدين نقصر معاهم نقصروا على يناير قال لي يناير ماشي غير نديروا لي بلا نديروا ميم كارنفال تما تلمسان هذا يقولوا له السفنج فوالا باش نريبوندي على لا كيستيون تاعك هذا يقولوا له السفنج في تلمسان بون عجبهم تما عجبهم ميم لي بلا تاعنا وقال لك حنا ثاني ميم كاين حوايج سي ناسيونال يديروهم ميم هما Super. Merci beaucoup en tout cas d'être venu à Texaha. نحب نقول juste une chose, c'est que هذا كاع تعلمتوه وحدك. Vous êtes autodidacte. ما ديتي دي كور دو كويزين ما نو ما عنديش. Voilà. في حياتي كاع قريت شهر برك. Très bien. هذا واش قريت على لا كويزينه مي ابارامون الحوايج اخرين كاع تعلمتهم هكذا وحدي. عندك ان دون عندك هكا ان دون. عندي كيما نقولوا عندي هكذا مازال عندي شهاده في الدار فيها شهر. عندك يدين. Merci beaucoup en tout cas. Merci d'être venu. On va se quitter avec votre chanson. Merci vraiment encore une fois. Bonne fête, bonne année de Yinnayer Sigas Amigas. On se retrouve demain 8h 9h30 avec une autre émission de Bonjour d'Algérie. Je serai là en compagnie de toute l'équipe. À demain. Bonne journée.
مغريب غير تجمد يغدل وضومي عدام صورة نور متشمد ودمي زملو المدن الشام نهلني مغار مبدل تقرا خمسة لوقات نودان دا سارد بتزر تساقي تافلك فاني وشاش من دلزو مغريب غير تجمد يغدل وضومي عدام صورة نور متشمد